مہربانی حسین شفقت، شکریہ۔ شیخ محبوب انجم صاحب دا اور شیخ محمد ابراہیم صاحب دا، محمد افضل صاحب دا، ساݙے مہمان وی ہن خصوصی اعجاز گلن صاحب، شاجل صاحبان دا میں شکریہ ادا کرنا۔ صرف چند منٹ تکلیف ݙیساں، کیوں جو تساں انہاں دوستاں کوں تکلیف ݙتی ہے تے ہک انہیں دی ہک زبان ہلݨ اچ اساں لوکل دعوت واسطے حاضر تھی ڳئے سٹیج تے۔ ساݙے ٻیٹ تے او غربت چھا ڳئی اے۔ اساں پتݨ دا چھاہیں ویچ ݙتن۔ اساں جھوک دے ساوے وݨ ویچ، اساں پیگھا لاہیں ویچ ݙتن۔ ساݙے مال وکا ڳن منڈیاں تے، اساں کانے کاہیں ویچ ݙتن۔ توں آصف ونگاں اڄ گھنی، اساں کݙݨ جا ٻاہیں ویچ ݙتن۔ پاݨی ٻکری پی ڳئی اے تے ہک ملاقات تھئی اے، ول منگݨی تھی ڳئی اے۔ معلوم تھی ڳئے عذاب ݙیسن، زہر ملا کے شراب ݙیسن۔ میں پیاسا بݨساں تے رڄ کے پیساں، جے ساقی بݨ کے جناب ݙیسن۔ صرف سب توں پہلے میری ہک ذاتی دل دی خواہش ہوندی ہے کہ سیریس چیز، اچھی چیز سݨاوݨ دی۔ اوندے کولوں بعد کتھے جیویں ماحول تے اوہو کجھ لاوݨ۔ ماہی وسے میرا روہی ٻاہروں، ماہی وسے میرا روہی ٻاہروں، میں وساں اروار وو اللہ، میں وساں اروار وو۔ اچی پہاڑی دا چشمے دا پاݨی، چشمے دا پاݨی ٹھنڈے ٹھار وو۔ ماہی وسے میرا روہی ٻاہروں، ماہی وسے میرا روہی ٻاہروں۔ بے دردا درد ہاب کیتے۔ میں ساریاں سݨدا ریہاں، باریاں کلی پھردے نہ پھر بݨی کے، ایویں سڑدا بھڄدا ریہاں۔ اُچڑے جھکڑے روہی دے رستے، اُچڑے جھکڑے روہی دے رستے، اندھ وچ وقت گزار وو اللہ، اندھ وچ وقت گزار وو۔ تیکوں ڳولیندی آ ڈھلیاں نماشاں، ٹریا میں ستڑے بزار وو۔ ماہی وسے میرا روہی ٻاہروں، ماہی وسے میرا روہی ٻاہروں۔ فقط پاݨی دے قطرے تے ہزار آواز کھل ویندن۔ جیڑھے سنگرے نظردے ہن، حقیقت وچ او رل ویندن۔